واذكر عبدنا أيوب إذ نادى ربه أني مسني الشيطان بنصب وعذاب۔ و یاد بکن مئے بندہ ایوب ءَ، وہدے کہ آئی ءَ توار جت وتی پرورتگار کہ شیطان ءَ من ءَ رنج و درد داتگ۔ ایوب علیہ السلام یک بلاہیں صابرین انسانے ات۔ آئی ءَ ہچبر وتی بیماری ءِ زنگ نہ جا۔ حدیث ءِ تہا کیت، انس رضی اللہ عنہ گوشیت، واجہ صلی اللہ علیہ وسلم ءَ گوشت کہ ایوب علیہ السلام 18 سال توامیں نادراہ بیت۔ مسند ابی یعلی، حدیث نمبر 3617، جزء دومی، تاکدیم 299۔ شیخ البانی مرحوم سلسلۃ الصحیحہ ءِ تہا گوشی، اسنادہ صحیح، کہ اشی ءِ سند جوان انت۔ حدیث نمبر 17، جزء نمبر 1 و تاکدیم 24۔ واللہ اعلم۔